چل شاباش، شاباش، تلیاں مل، جلدی کر یار، حکیم ایشو دا پتہ نہیں پریشان ہے۔ کوئی ساہ نہیں آندا پیا۔ پاݨی واسطے کیہاں کوں آکھاں؟ اوئے اور تے آ، پاݨی آݨے، پاݨی دا گھٹ، جلدی آ، ٹر آ۔ جی حکیم صاحب۔ اور آیا، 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 آیا۔ کیا آہدا ہے، پتہ نہیں، منحوس جڑ ڳیا۔ السلام علیکم حکیم صاحب۔ سلام کوں سائیڈ تے کر۔ جی۔ پاݨی گھن آ جو مریض میرا رہندا ہی نہیں تھا۔ پاݨی آݨنا جی؟ پاݨی آݨنا۔ کتھوں آݨاں؟ اے سامݨے میرے گھروں گھن آ ونڄ کے یار۔ اے ݙو گیٹ کھڑن جنہاں چ تہاݙا رتا یا چٹا ہے؟ توں رنگ کوں بھا لینا، توں بھڑا ونڄ پاݨی گھن آ، چخے تھی مریض مر ویسی۔ پاݨی تازہ ہووے یا فریج اچ چا گھن آواں؟ اے مرݨ مول کوئی، ونڄ کے پاݨی گھن آ، خدا دا ناں ہے وی۔ اچھا جی، میں سمجھ آ ڳئی، لیکن اے ݙسو بھئی جگ اچ آݨاں، گلاس اچ آݨاں؟ او برباد تھی، میرا مریض تاں مر ویسی اتنے تے، جیڑھے توں جیڑھی دیر کریندا پئیں، 2 گھنٹے دیگر پاݨی گھن آ مویا، برباد تھی میں، کݙیوں متھے آ لڳے حکیم دے فجر نال۔ نہیں حکیم صاحب، اے نلکے والا گھن آواں یا موٹر والا ہووے؟ پہلے اندھا ہے تے بغیرت ہݨ نال کملا ہی تھی ڳیا، میکوں لڳدا توں ہݨ تھا۔ او بھیڑا کوئی بھر گھن آ ونڄ کے، مریض مر ویسی۔ ماہور۔ حکیم صاحب، اڄ وڳڑے ٻیٹھے، کیا مسئلہ ہے؟ 2 گھنٹے تھی ڳئے تیکوں پاݨی ݙیندا ٻیٹھاں۔ اچھا حکیم صاحب، اے ݙسو اگر میں پاݨی گھن آواں مثال طور تے، اے ویسی بچ؟ اے بھیڑا مریض بچے نہ بچے، توں پاݨی گھن آ اڄ ݙیہاڑ کے نہیں۔ اے بچے نہ بچے، توں میرے ہتھوں نہ بچسیں۔ تساں ݙوہیں تے مرو ٻیٹھے، میں آپ پی گھنساں۔ ہیں؟ بغیرتاں دے تے چڑھ ڳیا۔ برباد کر سٹا۔ واہ حکیم صاحب، حال ݙیو، بندہ اٹھا ݙتم یا نہیں، فجر دے ٻیٹھے آوے ایویں زور لائی، اتھاں کول ٹھیک تھیندے ہی نہیں، میکوں پتہ، اے ہک موتراں دی خوراک والا۔ کیتم ٹھیک یا نہیں؟ آہا، ہݨ کر ݙیکھاں، بسم اللہ۔ کر میرا 100 روپیہ حصے دا، مریض تیکوں فری ٹھیک کر ݙتا میں۔ کس دے 100 روپے؟ نکل توں بغیرت، توں بڑا۔ نکل پرا، چل۔ مرے لڑدا کیاں حکیم مکڑی۔